سلام تعني هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلمود ناس ساعات زحرنا يوم حصرتن اوان ونزلنا مزينات حزنا لكم مسئنا لنا نسانا مكتالكم نعدم فلما كان رقان نتاتم نابخم كنبل هصاونتن بركز زبول السيفي لوان زقتله مدقع درون تفصمو ازيو لب السبريو بزرزر نابخم كنبلينا تيك توكر ادوناي اب تحت قيد كم زاتوه تغليصو ابز غداي ون زرزر حبريتا نابخم كنبلينا تكالات امت اجدن ازرارابنتو قاصيل يركب كاب حوحد زقرب كسون ابي مدلاونا بسفيحو كترخبو يخم ابزي بتوسخي بسنك حصرت ندادي ابي تግራይ ዝተቋረጸ ዓቢ ፕሮጀክት ዝምልከት ዝርዝር ሓበሬታውን ከነካፍለኩም ኢና ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ እንዳገርኩም ንምድላውና እስካዕ ፍጻመ ክትከታተሉና በትሕትና ንዕድም ሓቢርኩም ናጽንሑም بروجكت سرحة منجد وقرونا بلته مولو نمولو تطويلو كبل مكايد سرحة بروجكت قليصو تنقط عنا حبرة سبن نبرة خوينو زلو زي تزازم بروجكت سرحة منجد وقرونا بلته معز كم زازم اي فلت انيلو تكال سور كونستراكشن حلفنا تستوسنا نايول كم حبر سرح مكايد بروجكت سرحة منجد وقرونا بلته انجينير برهان قبر بدهن نميتنا 4.4 راديو اف ام مقاله كم زقلصو قدمتي ابت تግራይ استفصم جونوسايد وكنا تجميرم اتزبز سرحة منجد وقرو حوزين نبلت عداغ عربي بوانو كمز تسرح نتيزه تعوج كوين اسعبو تقاريص صنح 10 كيلومتر منجدين مسرح منقسقاس تجميرو منبارو ارد يبلو تور كونستراكشن حلفنت وستوسنا ولق محبر نتستقارص سرحت نمزام ادلا يستبخلو ماتريالات امالم سرح جميرو منبارو زحبرو انجينير برهانه يخون بر نتسرح زوعل ندادي سلازي لم بسنك زيدما نتم زي تقارص منجدتات نمسرح تجميرو زنبر منقسقاس مولو تطويلو كم زركبارد يملو تتجميرو زي تقارص سرحة تصليم صرغام 9 كيلومتر اب كتما وقرم 1 كيلومتر اب ابرها وحصحم 2 كيلومتر اب حوزين 1.5 كيلومتر دما اب كتما نبلت كم زخونه زحبر انجينير برهانه قبر مدن ابتن سرحة استقارصلن بوتاتات زنبرو حبرتسب اب عبي صقم كم زركبو غليصو يوم يكون برت قالو مسرح بغبو نخسرح مولو مدلاوقا انت زازم بسانك قرب ندادي زي مهلاو جن سرح كسرح كم زي على الرقاقي صلو كافتهم سرحتهم زي تقارص منجدتات زي تخحسو مريت سلزلو قداي كحساون عنقفات يفتر كم زلو ابز حزنا يزلنا عمت اب كتما وقرو بناي سب قلبت كونه زي توسنا ماشينريتات بمتكم نمسرح ولاكو انت تفتنا يخون بر قداي ناي تግራይ زاتو قرب ندادي سلازي مسمولو ماتريال حيل سبن ات منجدي نمسرح تجميرو زنبر منقسقس مولو نمولو تطو كم سبنا ندادي اب زترخبلو سرح كم زجمر اب سور كونستراكشن مكاري سرح بروجكت منجد وقرونا بلد سخونه انجينير برهان قبر مدن قليصلهم مخنيات اب لعلي كوبانياتات مزتوسد هاندبتاو اقد منقسقاس حساب زاقيد سرع ملاش كركب كم زي خاله تحبيرهم دايركتور بورد امت الدكتور ابراهام تخستم بي بي سي اب زكايدو قال محتتم قداي اتص انت توكينات زخونه تكالات امت منجد حويت اب زجمر الوان اب سرع سرحن انتلوا ب 24 حدر 2018 عام مرت بهاندبتاو فاينانسو منقسقاس كم زي خلا حسابن ون كم زتاقدم كاب بانكታት كم استغلصلن حبيرو اتن كوبانياتات مخنيات ماجدين تحاتيتون كاب منغستي فيدرال زتصحف دبداب كم زيله اتدبداب دما اتن كوبانياتات حسابن كينقسقاسا تاقدن كصنح زئزز مخوانو حبيرو بقال سمعنا ينبر بسرعه استوحابنا ملاش ون يلن كبل دكتور ابراهام بوس يخطاو يسلم زي حقاو مخوانن اتن كوبانياتات حقن سرعه اذا حجر اخبيرن زخدا كوبانياتات مخوانن بمقلاص سرع ملاش بدبداب كوحابم محتاتهم زغلص دكتور ابراهام يخون بر زاغيد كابتن بانك تازتو حاب سرع ملاش يلن كلو تقيسوم له غنا كاب صبح بتخوينات زبصحنا عنوت صقينا ناب سرح نمتاو اب زنقساسلو زلنا اوان بهاند بزتوسد سغمت مخوانو زغلص دكتور ابراهام ازي قبلنات زيبلو زي حقاو سغمت اب ايكونومياوي منقساس محابراوي نابرات تግራይ كبيد صعنتو زبصح مخوانو حبيرملو كالات تمت حقن سرعه اذا هاجر اخبيرن زنقساسا ببغزيو بمسرت منغست زوصو ممرحتات سرعه
እናخبره በብግዚኡ ኦዲት ዝግበራን ሒሳብ መዝገብውን ዘጽፈፋ ምዃነን ዝተቐሰ ዶክተር አብርሃም ግብሪ ብስርዓት ዝኸፍላ ጉባዓት መንግስት ዝፍጽማ ትካላት ምዃነን ዝተመስከረለን ክብሉ ወሲኾም አረጋጊጾም ኣለዎም ከም ኣብነት ድማ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም 2018 ዓመተ ምህረት በአቆጻጽር ቅዝ በዓሉ ዓብይ አሕመድ ኣብ ዘዳሎ መድረኽ ብደረጃ ሃገራዊ ዝተካየደ መድረኽ አፍልጦ ሰለስተ ትካላት እታ ሓንቲ ተሸላሚት ፕላቲኒየም እተን ክልተ ድማ ተሸለምቲ ወርቂ ብምዃን ኣብ ሃገር ብሉጻት ዓበይቲ ግብር ከፈልቲ ተባሂለን ከም ዝተሸለማ ኣዘኻኺሮም እዮም ሕዚ በሃንደበት ተፈጺሙ ዘሎ እግር ትካላት ሕጋውነትን ቅቡልነትን የብሉን ዝበሉ ዶክተር አብርሃም ተኸስተም ሳዕቤናቱ ከቢድ ምዃኑ ብቁልጡፍ ክልዓል ጻውዒት አቅሪቦም ለው ክብል ቢቢሲ ኣብ ዝዘርጎ ሓበሬታ ጠቂሱሎም ብኻልእ ዜና መንግስቲ ኢትዮጵያ ትግራዋይን ዝኾነ ቲክቶከር አዶናይ ብርሃነ ኣብ ትሕቲ ቁጽጥር ከም ዘእተወ ተገሊጹ መንግስቲ ኢትዮጵያ ምክንያቱ ንጹር ብዘይኮነ መንገዲ ብርክ ዝበሉ ነጠፍቲ ቲክቶክ ማሕበራዊ ሚድያ ካብ ትማል ጀሚሩ ኣብ ትሕቲ ቀይዲ ምእታው ዝጀመረ እንትኸውን ንቲክቶከር አዶናይ ብርሃነ እውን ኣብ ትሕቲ ቁጽጥር ከም ዘእተወ ተገሊጹሉ ኣብ ቲክቶክ ክሪኤቲቭ አዋርድ 2025 ኣከዳድንኦም ንማሕበረሰብ ዘይውክል ነይሩ ብምባል ብርክ ዝበሉ ቲክቶከራት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘኣተው ዝተገለጸ እንትኸውን አዶናይ ግን ዝተኣሰረሉ ምክንያት እንታይ ከም ዝኾነ ንጹር ኣይኮነን ቲክቶከር አዶናይ ኣብ ክሪኤቲቭ አዋርድ 2025 ብሉጽ ተባሂሉ 4 ጽዋዓት ክዕወት ዝኽኣለ መንእሰይ ትግራዋይ እዩ ዘሐዝን ፍጻመ ካብ ሱዳን ናባኹም ክነብል ኣብ ደቡብ ዳርፉር ካቲላብ ዝተባሃለት ከባቢ መጥቃዕቲ ድሮን ተፈጺሙ ብርክት ዝበሉ ሰላማውያን ህይወቶም ክሓልፍ ከም ዝኽኣለ ተገሊጹ ኣብ ግዛት ዳርፉር ኣብ ትርከብ ካቲላብ ዝተባሃለት ከባቢ ንዝረኸቦ ወተሃደራዊ ዓወት እንዳኽበሩ ዝጸንሑ RSF በመጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፋሪት ከቢድ ዕንወት ዝገጠሞም እንትኸውን ኣብቶም ዕጡቃት RSF ተኣኻኺቦም ዝነበሩሉ ከባቢ ዝነበሩ ሲቪላውያን ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ህፃውንትን በት መጥቃዕቲ ህይወቶም ክሓልፍ ከም ዝኽኣለ ተገሊጹሎም ኣብ ደቡብ ዳርፉር ሓላፊ ሲቪላዊ ምሕደራ RSF ዝኾነ የሱፍ ኢድሪስ እውን በት መጥቃዕቲ ከቢድ መቕሰልቲ ከም ዝገጥሞ ብምስልታት ዝተሓገዘ ሓበሬታ እንዳወጽ ይርከብ መጥቃዕቲ ድሮን እንትፍጸም ዘርኢ ምስላዊ ሓበሬታ ዝወጽ እንትኸውን ንምርኣዩ ኣዝዩ ዘስካሕክሕ ፍጻመ ከም ዝነበረ እውን እንዳተገለጸ ይርከብ ኩናት ሕድሕድ ሱዳን ሕዚ እውን ተጠናኺሩ ዝቐጸለ እንትኸውን ኣብ ከባቢ ዳርፉር ዓሪዱ ዝርከብ ብጀነራል ሓምዳን ዳጋሎ ዝምራሕ RSF ነቲ ከባቢ ንዘይምልቃቕ ዝገብሮ ዘሎ ከቢድ ተጋድሎ ነቲ ከባቢ ምቁጽጻር ብሰፊሑ ወፊሩ ምዝርከብ ብጀነራል ዓብዱልፈታህ አልቡርሃን ምዝምራሕ ሰራዊት ከቢድ ተጋድሎ እንዳካየዱ ይርከቡ ኣብ መንግስቲ ኢትዮጵያ ድጋፍ ይግበረሉ ከም ዘሎ ዝንገረሉ RSF ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ወተሃደራዊ ማዕስከር ከሃንጽ እውን ፍቃድ ከም ዝረኸበ እንዳተገለጸ ይርከብ ካብዚ ብምብጋስ እውን መንግስቲ ኢትዮጵያ ንRSF ዝገብሮ ዘሎ ወተሃደራዊ ድጋፍ بوغن جنرال عبد الفتاح البرهاني كبيد قطع وليد يركب እዚ ጉዳይ ተታሒዙውን በጀነራል ሓምዳን ዳጋሎ ዝምራሕ ሰራዊት ካብ ኢትዮጵያ እንዳተበገሰ ኣብ ልዕሊ ጀነራል ሓምዳን ዳጋሎ ወተሃደራዊ ስጉምት ክወስድ ከም ዝኽእል ዝተገለጸ እንትኸውን ነዚ ዝተገንዘበ ጀነራል ዓብዱልፈታህ አልቡርሃኒ ኣብ ግንባር ምዕራብ እኹል ዝተባሃለ ወተሃደራዊ ምድላዋት የካይድ ከም ዘሎ ጠቂሱሎም